بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. Dear students of the General Secondary Certificate, welcome back to your program مدرسة على الهواء. Today, inshallah, we'll continue our discussion about properties of benzene. Don't forget to get your copybook, your pen, and your calculator, and we wait for your calls. Let's, in the beginning, welcome your guest and my guest, Mr. Muhammad Abdullah Riyad. Welcome back, Mr. Muhammad. Welcome. Today, inshallah, we'll continue our discussion about the properties of benzene. Yes. Okay. Okay. You said before the benzene ring, it's a hexagonal shape with a three double bond alternative with a single bond as yes. Kikuli reached. Yes. Okay. The last question we said about the halogenation or the reaction of benzene by substitution. On by substitution. Number one, halogenation. Halogenation means hydrogen is replaced by halogen. Hydrogen is replaced by hydrogen. For example, when we add chlorine to benzene ring, this is benzene ring. And adding, for example, chlorine, we can call this is chlorination. In presence of iron 3 chloride, FeCl3, in indirect sunlight, ultraviolet, we said that halogen react with benzene in the direct sunlight by addition reaction. وقلنا حصلنا على الجاميك سان which is used as insecticide. Like it now, it is the substitution reaction when halogen replaces hydrogen in benzene ring to form chlorobenzene ClC6H5Cl plus HCl in indirect sunlight in presence of FeCl3 as a catalyst or in presence of ultraviolet. This is called the chlorobenzene or phenyl chloride. Number two, nitration means nitro group in O2 replaces hydrogen in benzene ring. Replaces hydrogen in benzene ring. Benzene ring, C6H6, plus HNO3, in presence of sulfuric acid, H2SO4. The ratio between the nitric acid with sulfuric acid 1:1. And the heat to 50 degrees Celsius. A nitric acid can be composed of OH and NO2, nitro and OH. So when we replace nitro in the place of hydrogen, if hydrogen takes OH to form water, H2O. H2O. Right? طيب. هنا ال NO2 NO2 to form nitrobenzene. Number three. نعمل alkylation or it is called Friedel-Crafts alkylation. الحقيقة فريدل كرافت رياكشن من الرياكشنز المهمة جدا، يعني في امتحانات الثانوية العامة بيبقى فريدل كرافت له سؤال لازم في كل امتحان، سواء يقول لك what is the role of فريدل كرافت in chemistry أو write فريدل كرافت رياكشن أو يحطه جوه step في الكونفرجن. ففريدل كرافت من التفاعلات الهامة جدا، يعني ناخد بالنا عليه كويس جدا. هو بيحضر لي بيحول البنزين إلى تولوين،
يعني التفاعل ده مهم جدا، خدوا بالكم منه، ولازم تكون حافظه وحافظ الرياكشن كونديشنز بتاعته اللي هو في وجود ألومنيوم كلورايد أنهيدروس. اوكي، يبقى بنقول ان البنزين بلس الكايل هالايد if we want to make a methylation. Methylation when we want to add methyl group or to let methyl group replace hydrogen. يبقى بنجيب methyl chloride or methyl bromide alkyl halide in presence of anhydrous aluminum chloride AlCl3 anhydrous. يبقى فيه heat. Alkyl group replaces hydrogen. يبقى what's meant by alkylation or Friedel-Crafts? Alkyl group replaces hydrogen in benzene ring to form methyl benzene or toluene CH3 on benzene ring والH والCl تبقى HCl. This is called methyl benzene or methyl phenyl or called toluene. This is called Friedel-Crafts reaction. We can call this reaction methylation because the type of alkyl group is methyl. Ethylation when we use ethyl group. It is important to say about the nitration. This compound, I will explain T and T. To make a nitration to toluene, nitration of toluene. Actually nitro benzene or nitro compounds all of them are explosive. يعني كل poly nitro compounds هي اللي explosive. Okay. والاسباب في كده انه البوند between النيترو والاكسجين can be broken easily form stronger bond between النيتروجين والنيتروجين والسي والاو اللي هو بيطلع CO2 gas. Yes. السبب الثاني انه البنزين رينج فيها الكربون او has its own fuel which is carbon. Yes. السبب الثالث contain the oxidizing agent which is oxygen. وطبعا ال pushing of the gases at the moment of explosion one of the reasons of the factors that cause the explosion. يعني حاجة اللي بتسبب خطر الانفجار نفسه اندفاع الغازز اللي هي اللي قلنا عليه huge amount of gases اللي هي النيتروجين والCO2. نشوف reaction of toluene CH3 plus 3 HNO3. نعمل نيتريشن للتولوين in presence of 3 molecules of nitric acid. نيتريشن دائما يبقى in presence of H2SO4 1:1 البرسنت 1:1 والتمبريتشر 50 degrees لازم. The role of H2SO4 to absorb water and prevent reversible reaction. اديني 3 molecules of water plus alkyl group CH3 on benzene ring. We said that this shifts the reaction to ortho and para. So nitro in position of ortho NO2 the curve N attached to benzene ring and here NO2. This is called 2,4,6 tri-nitro-toluene. We can see as TNT. As I said, and TNT or polynitro compound or now attend the very important point. TNT بيعتبر او البولينيترو هناخد TNT و TNG و TNB. This contains why this used as explosive because it contains its own fuel carbon oxidizing agent and oxygen. The weak bond between the N and O في NO2 can be broken to form a strong bond between LC and O في compound CO2 والN والN في compound N2 لأن أي explosive من البولينيترو بيديني طبعا الكربون دايكسيد والنيتروجين ومركبات أخرى. This is makes huge amount
causes explosion. هي ال natural compound very important in explosion. والمركبات الهالوجين with بنزين, البنزين هالايد very important compound. هي في عندنا compound خاص بالهالايد على البنزين, وفي أكثر من compound very important, لكن نشوف الكومباوند ده it is very important compound. بنقول عليه DDT. DDT اللي هو diphenyl trichloro ايثان. يعني بسرعه هعمل الستراكشر فورمولا, بس مش علينا الستراكشر فورمولا. انا عندي الايثان, في عندي ترايكلورو اهو, ترايكلورو, وفي هنا دايفينايل, وادي دايكلورو. دايكلورو دايفينايل, عارفين طبعا بنزين دي فينايل, دايكلورو. This is دايكلورو, وهنا طبعا في H. ادي 2 كربون يبقى ايثان, وادي 1 2 3 ترايكلورو, وادي دايفينايل, وادي دايكلورو. هنقرا الكومباوند يبقى دايكلورو دايفينايل ترايكلورو ايثان, اختصارا دي دي تي. هاي بريزنس اوف ذيس جروب سي سي ال 3 سي اتش, ذيس بارت اوف ذا مولكيول ديزولف ان فاتي تيشو اوف ذا انسكت and kill the insect. It has يعني extreme effect on insects and stay for long time. فكان طبعا من ضمن الانسكتسايد اللي very very important insecticide. لكن for its dangers on the environment, causes decay obvious of insects, causes destroy of marine organisms, decay of grasses and plants موجود. الانيمالز اللي بتعمل فيدنج على الجراسز دي برضو بيحصل لها ديث, وبتنتقل في النهايه طبعا الى المن. عشان كده ستوب تو يوز ذيس دي دي تي, مفيش استعمال ليه حاليا, واطلق عليه ذا اجلست كومباوند ان ذا هيستوري اوف كيمستري, رغم اهميته والسفير افكت اون انسكتس, لكن طبعا لاثاره الخطيره على الانفايرمنت لا يستخدم الدي دي تي. في مركبات تانية, البي سي بي كان مركب مهم جدا, بيستخدم في الفاير كوتس وبيستخدم في صناعة البلاستيك والبرفيومز, لكن كان له باد افكت برضو على المان, على الاي والايرز والليفر, فستوب يوزنج مركبات البي سي بي بولي كولينيتد باي فينايل. يعني اذا مركبات الهالوجين على البنزين رينج ليها استعمالات كتيرة جدا. يبقى قلنا الهالوجينيشن, وكلمنا على النيتريشن, وكلمنا على الالكاليشن, وقلنا الامبورتانس بتاع الدي دي تي واليوزز بتاعه. ناو سلفونيشن نمبر 4, المرحله الاخيره او اخر رياكشن عندنا على البنزين رينج باي سبستيتيوشن, سلفونيشن. سلفونيشن مين ذات sulfonic acid group SO3H comes from sulfuric acid replaces hydrogen in benzene ring. يبقى بنعمل substitute للsulfonic group, sulfonic acid group, sulfonic acid group can replaces hydrogen, تحل محل الهيدروجين على البنزين ring. وهنشوف طبعا أهمية الكومباوند ده مهم جدا. بنزين plus H2SO4 plus heat. طيب ال H2SO4 we can make it أو can divide it into OH و SO3H لهيدروكسيل جروب, و SO3 اللي هي سلفون. ال H takes the OH takes the hydrogen to form water plus sulfonic group attached to benzene ring
S attached to benzene O3H. This compound is called benzene sulfonic acid. Sulfonic acid. The importance of benzene sulfonic acid, we can use it in making detergent. Detergent تركيبه ايه والإفكت بتاع الديترجنت ايه. يعني حضرتك دلوقتي، انا اسفه، كان في سؤال بشوفه يعني دايما الولاد بيسالوا فيه، لما يقول لي the basic unit of preparing detergents، انا اقول له البنزين سلفونيك اسيد ولا الالكايل بنزين سلفونيك اسيد؟ يعني مين فيهم؟ لا هنكتبهم الكايل بنزين سلفونيك اسيد. يعني اجابه السؤال ده الكايل بنزين سلفونيك اسيد، هو ده البيزك يونت تو بريبير ديترجنتس، الوحده الاساسيه لتحضير الديترجنتس. ايوه هنشوف يعني مش بنزين سلفونيك اسيد. لو في تشوز اختيارات هتبقى الادق الموجود هو الالكايل اللي هي صوديوم سولت، الصوديوم سولت بالكايل بنزين سلفونيك اسيد. ايوه، او ولا ده الديترجنت نفسه، يعني تحضير الديترجنت من الصوديوم سولت اوف الكايل بنزين سلفونيك اسيد. هو ده الديترجنت اللي هو الكايل صوديوم سولت. يعني الديترجنت نفسه صوديوم سولت أيوة. الكايل بنزين أيوة. سلفونيك اسيد. يبقى لكن اليونت الاسيد اللي هو الكايل بنزين سلفونيك. انا كده فهمت. ولو لو اختيار بقى من بعيد، ما هو كله هيبقى في النهايه برضو ده ديوزز. ما احنا هنقول دلوقتي ان السلفونيك اسيد هنجيب منه الكايل بنزين سلفونيك اسيد. خلاص. يعني لكن لو حد لو حد جاوب لحضرتك في الورقه وقال لك بنزين سلفونيك اسيد هو ده البيزك يونت تو بريبير ديترجنتس، هقولها له صح مش غلط. هقولها له صح. طبعا طبعا. لكن الادق هنقول المركب اهو، ادي الالكايل بنزين سلفونيك اسيد. الكايل يبقى فيه ار الكايل جروب، وادي بنزين رينج واس او 3 اتش، ده يسمى الكايل بنزين اسيد. والالكايل جروب حسب بقى الالكايل بقى لونج تشين شورت تشين برانش ستريت وات ايفر ذا تايب اوف الكايل، عشان كده الديفرنس في التايب اوف ديترجنت. طب تعال نشوف ازاي بنحصل على الديترجنت. احنا بنجيب الالكايل بنزين سلفونيك اسيد رياكت ويز، لان ده اسيد، رياكت ويز الكلي صوديوم هيدروكسيد. يبقى الرياكشن عندي ادي الكايل بنزين سلفونيك اسيد ثري اتش الكايل بنزين سلفونيك اسيد بلس صوديوم هيدروكسيد ان اي او اتش. طيب اسيد بارت اسيد والكلي، يبقى الصوديوم ريبليسز هيدروجين تو فورم ووتر H2O، والان ايه تيكس بارت اوف هيدروجين ريبليسز هيدروجين ان اسيدك جروب، مش في البنزين رينج في الحاله دي يا اولاد. ادي الالكايل بنزين SO3NA، ده صوديوم سولت اوف الكايل بنزين سلفونيك اسيد. صوديوم سولت of alkyl benzene sulfonic acid. ممكن نقول عليه خلاص alkyl benzene sodium sulfonate. alkyl benzene sodium sulfonate. طب alkyl benzene sodium sulfonate ده الديترجنت. طب نشوف الالكايل بنزيم صوديوم سلفونيت ده تركيبه ايه تاني وشوف بيعمل ايه. We said that alkyl it may be long chain or short chain, may be straight, may be branched. And this SO3NA detergent. This detergent is made of two parts. هنا في عندي two parts. Part الأولاني هنا مجموعة الألكايل ونقول عليها tail because it is a long chain and this is head. الألكايل group not ionized.
because the bond is nonpolar covalent. يبقى this cannot dissolve in water. فبنقول عليها hydrophobic. Hydrophobic. يبقى التيل hydrophobic. While the head because it is ionized. لأن هنا في عندي الصوديوم positive ion. وعندي ال SO3 negative partial. يبقى negative or positive it is ionized group. So it can dissolve in water. It can combine with water. It is attracted to water. We called it على الهيد hydrophilic. Hydrophilic. يبقى عندي الديترجنت تيك كير مكون من two parts. Tail which is hydrophobic and الهيد which is hydrophilic. طب ليه التيل hydrophilic not ionized؟ طب ليه الهيد hydrophilic؟ because it is ionized, because it is made of iron. So when we make a detergent with the clothes, the act of detergent, نشوف كده هيعمل ايه الديترجنت. This is a textile. And maybe here the dirts. Dirts cannot dissolve in water because the grasses which accompany with many dirts and dissolve in water. It is organic compound. The grasses or the fats or the oils الموجودة في the dirts cannot dissolve in water. Here the molecules of water. What happened when we add a detergent? I said that a detergent, head and tail, tail go away from water while the head moves toward the water. So a tail enter inside the dirts and the head towards the water. So a detergent molecules arranged around the dirts, surround the dirts where the head towards water and the tail inside. This is adhere or attached to dirts. Also a detergent arranged at the surface of textile. The tail inside the textile will head outside. Why? I said tail hydrophobic will head hydrophilic. So positive head and both in the textile and the positive head in the dirts make repulsion between the two parts. انا اسفه معانا اتصال. ايوه اتفضلي. الو. ايوه السلام عليكم. وعليكم السلام. هو ممكن بس اسال سؤال كان قابلني وانا بذاكر في الاورجانيك؟ اه اتفضلي. هو كان بيقول لي how can we change from alkane to toluene. Alkane to toluene. طيب حاضر شكرا. أفضل. تحت امرك. طيب خليكي فاكره السؤال نكمل. انا كاتباه اه لغايه ما حضرتك. احنا هنرد عليها ان شاء الله بعد ما نخلص الجزء بتاع الديترجنتس ونرجع لها. انا كتبت خلاص السؤال. طيب يبقى احصل ريبالشن بتوين الدرس وبتوين التكستايل. يبقى الدرس هتبقى away from the textile. By the moving of the machine, by rubbing the dirts can divide it into small parts surrounded by detergent. يبقى dirts go away from the textile and forming and suspended in the solution as a small part by small rubbing or by the moving of the machine. The water can take the detergent and the dirts away from the textile. ده الرول بتاع الديترجنت في removing the dirts. يبقى الفكرة الأساسية انه في عندي خاصية خاصة بالديترجنت في الهيد والتيل. ان الهيد بينجذب الى الووتر بنقول عليه هيدروفيليك لان هو ايونيك.
والتيل جو اواي فروم ذا ووتر لانه نون بولار خلاص، فبنقول عليه هيدروفوبيك. فبيعمل الديترجنت سراوند ذا ديرس وبيفصل ما بين الديرس وما بين التكستايل. بعدين كان بي ديفايدد انتو سمول بارتس سسبندد ان ذا سوليوشن ان ذا ووتر اند كان بي ريموفد باي ذا رابينج اي باي ذا رانينج اوف ذا ماشين which used to close to wash clothes. نجاوب على السؤال. بنتنا بنتنا كانت بنتنا ساشا كانت بتقول الالكينز او هي الكونفرجن اوف الكين تو تولوين. بص نفكر ازاي بنقول ادي الالكين. طب انا خدت مين من الالكين؟ خدنا الميثان سي اتش 3 وعاوز نحضر الايه التولوين. التولوين احنا كنا عايزين حضرتك السؤال بتاع هاو تو كونفرت ده الولاد بيبقوا يعني بجد هو بيعمل لهم قلق، فاحنا عايزين حضرتك تقول لهم ايه يفكروا ازاي. هو السؤال بيقول من الكين لتولوين مثلا، تعال يعني عايزين اوكي حضرتك ان شاء الله هتجاوب لنا السؤال، لكن احنا عايزين نعلمهم يفكروا ازاي. كويس، انا بكتب يا اولاد قدامي سي اتش 4 عفوا سي اتش 4 ادي الميثان وادي سي اتش 3 على البنزين رينج ده التولوين. انا عاوز اعمل كونفرجن احول الميثان الى التولوين. طب بكتب كده قدامي الكومباوند اللي معايا اللي انا هستخدمه اللي هبدا بيه ستارت ويز ات والفاينل او البرودكت اللي انا محتاجه. وبص من حيث التولوين انا افضل ابص هنا من التولوين وبراجع المعلومات اللي انا ذكرتها. طب التولوين انا كنت بجيبه منين؟ بفكر كده التولوين التولوين ده كنت بجيبه من البنزين. بخطط كده قدامي ممكن في ورقه الاجابه اكتبها. بنزين لما كنت بعمله لسه قايلين الكاليشن مع CH3Cl في وجود الالومنيوم كلورايد. طيب في علاقه بالميثان والبنزين؟ لا لسه بعيده ما خدناش. انا خدت البنزين بنحضره منين؟ ممكن نحضر البنزين من خدنا كذا طريقه. اقرب طريقه هنقول الاسيتيلين C2H2. طب ليه اخترت الاسيتيلين؟ لان انا عارف ان انا ممكن احول الميثان الى اسيتيلين. مش احنا خدنا لما بنجيب الميثان وبنسخنه الى 1500 ديجري سيلسيوس وبعدين بعمل له رابيدلي كولينج بيتحول الى C2H2. يبقى انا نظمت طريقه تفكير ومشيت بيه واحده واحده. انا فكرت في الاسيتيلين لان طب ما انا ممكن اجيب ده من الصوديوم بنزويت، ما فيش علاقه ما بين الميثان والصوديوم بنزويت، بعيده شويه. طيب من مثلا النورمال هكسان، لا بعيده. فلقيت اقرب حاجه ان انا احول ده الى C2H2. اذا ده طريقه التفكير. يبقى انا ببدا من هنا وبرجع خطوه خطوه واشوف اللي انا ذاكرته اللي انا خدته ده بجيبه منين؟ بجيبه من البنزين. طب البنزين في 5 طرق قلناهم، اقربهم للسي اتش 4 هو الاسيتيلين. لما اجي اكتب بقى ابدا بالترتيب واحده واحده ونقول كده يا اولاد بعد ما حضرتك تخلصها. يعني عايزه اقول لحضرتك يعني على فكره ممكن تيجي في دماغ الولاد فحضرتك تقول لي هي صح ولا غلط. طيب هنجيب 2 سي اتش 4 ونعمل هيتنج الى 1500 ديجري سيلسيوس وبعدين نعمله كوين تشينج رابيدلي كوين تشينج هيتحول الى C2H2 اسيتيلين و3H2. وصلت الاسيتيلين C2H2 اجيب 3 مليكيولز واسخنه في ريد هوت نيكل تيوب اللي سميناها سايكليك بوليمرايزيشن او سايكليك ترايمرايزيشن هيتحول الى C6H6. جبت البنزين اعمل له الكايليشن ادي البنزين رينج وبفعله مع CH3Cl الكايل هالايد ان بريزنس اوف انهيدروس الومنيوم كلورايد في هيت عشان يديني التولوين على البنزين رينج CH3 ويطلع عندي HCl. سؤال كويس وفي خطوات بسيطه 3 ستيبس كويس جدا وسهل حلو قوي السؤال. طيب حضرتك بدات من الالكين اخترت الميثين. لو حد من ولادنا اختار النورمال هيكسين مش يبقى صح برضو؟ طبعا ده اقرب على طول. النورمال هيكسين هجيب منه ايه؟ هجيب منه البنزين. وفرت خطوه. وانا سمعت تحضير هو قال هي لا هي هي البنوته قالت الكين، هي قالت ان السؤال اللي واجهها من الكين لتولوين، بس كويس ان حضرتك فتحت لنا الباب للميثين عشان ولادنا يعرفوا انه مش بس النورمال هيكسين، لا ممكن من ميثين نوصل كويس. يبقى السؤال الثاني خطوتين بسيطه قوي. السؤال الثاني لو هي بدات بسي 6 اتش 14 النورمال هيكسان بعمل له
كاتاليتيك ريفورمينج. كاتاليتيك ريفورمينج في وجود هيت وبريشر وكاتاليست بيدينا البنزين C6H6. طيب وانا عندي 14H يبقى اتفضل 4H2. اخد البنزين بقى خطوه على طول مباشره بعمل له الكاليشن بال CH3Cl. قلنا في وجود الالمنيوم كلورايد الخطوه اللي احنا عملناها وهيت هيديني التولوين زائد HCl. يعني معنى كده ان سؤال ساجا كان يحتمل اجابتين والاجابتين صح. طبعا طبعا. وهو حضرتك هي بتسال على الميثان. لا انا كعيت الكين عموما الكين. لا انا مش دي، انا مش ده سؤالي بقى. انا سؤالي يعني طالما ان هو ليه اكتر من طريقه، يعني السؤال ده ممكن ليه اكتر من طريقه اجابه، بيبقى معمول له زي بيسموه ايه فول كفرج او تغطيه كامله في نموذج الاجابه، ولا ممكن يبقى جايبين طريقه وكاتبين انه حسب ما يتراءى للمصحح ولا ايه؟ انا فاهم اولادنا الطلبه يا اولاد اللي بيصحح مدرس كيمستري، مدرس كيمستري وبيدي المنهج ومدرس بيكون عنده خبره كبيره وحافظ كل الحاجات دي. احنا بندي الموديل اللي هو موجود في الكتاب وبيبقى مكتوب كده في الموديل او اي اجابه اخرى صحيحه. طبعا لازم المدرس بيبقى عارف كل هذه الاجابات ان شاء الله. فابنائنا الطلاب ما يلاقوش، هو نموذج الاجابه المقصود به التزام بالدرجه الاولى بتوزيع الدرجات، يعني الجزئيه دي عليها درجه قد ايه، ده اللي بيحطها وضع الامتحان. لكن الانسر طبعا المدرس لانه قاري كتاب كويس او حافظه، لان الراجل مدرس كيمستري ومدرس خبره بس ما بنجيبش اي حد طبعا يصح الكيمستري. لا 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 يطمنوا قوي قوي ان شاء الله. واي اجابه طالما صحيحه وفي داخل المنهج خلاص بتبقى اجابه صحيحه. ده انا هقول كمان ممكن اكتر من طريقه. طب احنا كده جبناه من الكان، لو عايز اجيبه من الالكاين يبقى على طول هبدا بالاي سي 2 اتش 2. طب لو لفه بقى طويله شويه عاوز اجيبه من الالكين من سي 2 اتش 4. طب انا ما اقدرش احول ده الى ايثين، الى ايثاين اللي هو استيلين، لكن اقدر احوله الى ايه يا اولاد؟ الى ميثان. لما بنحوله الالكحول بعد كده نعمل له اوكسيديشن يديني الاسيد، وبعدين انا شرحت الجزء اللي فات الاربع خطوات بتاع القصه اللي فاتت، والاسيد هجيب منه الميثان لما احوله الى صوديوم اسيتيت واجيب منه الميثان وبعدين نستخدم التورف. طبعا دي طريقه كبيره شويه لكن الطالب لما يحفظها يبقى كانه حفظ اثنين تحويلين، اثنين تو كونفرجن بالنسبه للايه للاورجانيك. هو سبحان الله أوكي. السؤال ده بيبقى انا بحس ان هو امتع سؤال، بس يمكن لما بنقول كده للولاد يقول لك اه عشان انتوا مدرسين كيمستري، لكن هم عشان طلبه فحاسين ان السؤال ده بالنسبه لهم يعني سؤال قوي. بس انا في رايي ان هو سؤال بيختبر مدى فهمك للتحويلات من التفاعلات من الى، فطبعا هو سؤال منطقي جدا لطالب فاهم. يعني هي طبعا في نسبه من اسئله الفهم في الامتحان، ففي جزء انك فاهم هتنتقل بين التفاعلات دي ازاي. هو طبعا في نسبه حفظ انك حافظ الايكويجن، بس برضو انك تنتقل من الايكويجن دي للايكويجن دي هو عايز طالب فاهم هو بيعمل ايه. فطبعا هو سؤال، واحنا بنقول لابنائنا الطلاب باستمرار اقرا السؤال كويس قوي وحدد الوردز، انا بسميها الكي وردز، هي مفاتيح الحل، كلمات مفاتيح الحل، وتشوف الكلمات دي ايه علاقتها ببعض وايه علاقتها في المنهج اللي انت درسته، وباستخدام المعلومات اللي انت مفروض ان انت عارفها من المنهج حافظها او مذاكرها ان انت بتبدا تطبقها وتستخدمها. الحفظ لوحده مش كافي، لازم في فهم ولازم ربط المعلومات كلها مع بعض. واحنا ممكن في حلقه من الحلقات مثلا هناخد الكالسيوم كاربايد او الاستيلين ونحضر منه كل الكومباوند اللي عندنا في المنهج، مفيش مشكله. يبقى بعضها دي خطوات بسيطه وبعضها تبقى ايه خطوات كبيره شويه نعتبرها كانها 2 او 3 كونفرجن. بكده نبقى احنا خلصنا ان شاء الله الكيميكال بروبرتيز اوف بنزين، والبنزين نفسه كده يبقى خلصنا الهيدروكربون. ده كده ينقلنا للجزء بتاع الهيدروكربون ديريفاتيف. هي طبعا اقوى حته انه الاولاد يعرفوا الفانكشنال جروبس، يعني ولا حضرتك مش حابب تبتدي بيها الاول انه يبقى عارف انه لما يكون ما انا بقول انا حاسه انها التاسيس طبعا ان هو لو عارف يعني ايه فانكشنال جروب وفين الفانكشنال جروب ولما بتدخل بتعمل ايه في الكومباوند وبيتحول الى ايه. الفانكشنال جروبز هي عباره عن سم اتومز لينكد تو واي ميك ا فور ميك ا بارت اوف ذا مولكيول كانه طبعا بي فاوند الون زي الارقام كده ميك ا بارت اوف ذا مولكيول اند جيف ذا موست بروبرتيز اوف ذا مولكيولز.
يبقى تاني عبارة عن some atoms linked together by certain way. Form a part of the molecule and give the molecule بتدي للمولكيول most of its properties. يعني البروبرتس اللي احنا هندرسها يا اولاد بالنسبه للفانكشن جروب هتبقى خاصه بالجروب ديت. هي احنا عندنا 7 فانكشنال جروبس، وبعد ما هناخد الفانكشن جروب هنبقى الباقي من المنهج هو عباره عن كلاسز من هذه الجروبس. هناخد 3 كلاسز اللي هي الالكوحولز والفينول وتعتبر الفانكشن جروب الاو اتش، وهناخد الكربوكسيل جروب الاسيد، هناخد الاروماتيك والالفاتيك، واخر حاجه هيبقى الاستر. تعالوا نشوف الفانكشن جروب ونتكلم عنها ان ديتيلز شويه. هنقول الهيدروكسيل جروب نمبر 1، هيدروكسيل جروب فانكشن جروب نمبر 1 هيدروكسيل جروب السيمبل بتاعتها OH. ال OH دي الهيدروكسيل جروب. طيب الهيدروكسيل جروب دي موجودة في أي كومباوند؟ يبقى هنسمي الكومباوند الكلاس. هي ال OH موجودة في 2 كلاسز، في الألكحولز والجنرال فورمال للألكحولز R OH alkyl group attached to OH، والفينول زي ما احنا عارفين AR attached to OH، OH على البنزين رينج. واحنا شفنا طبعا الفينول لما كنا بنحضر البنزين بتفاعله مع الباودر زنك بهاي تمبريتش. طب تعال ناخد اكزامبل على كل من الالكوهولز والفينول. الفينول نتكلم على الفينول الاول لان طبعا ده سهل وبسيط. الفينول هيبقى على البنزين رينج OH، يعني C6H5OH، او نقول عليه هيدروكسي بنزين. ده الفينول. لما ندرس الفينول ان شاء الله هناخد ان فيه لو في 2 بيبقى كاتيكول، لو في 3 بيبقى بايروجالول. دول بس بالنسبه لايه للستراكشر فورمولا، لكن احنا هندرس الفينول ان ديتيلز مور. نتكلم على الالكوحول عشان في تسميه للالكوحول كومن نيم وفي تسميه اكوردنج تو يو باك نيم، وانا يعني احب ان انا اوضح ده بتفصيل اكتر عشان كان في طالبه الحصه اللي فاتت سالتنا على التسميه، كانت هي طلبت تسميه الكومن نيم والحاجات خاصه بيه الالكين والالكان والالكين والالكاين، حاجه سهله بسيطه. هنا هتبقى المشكله شويه، يعني عاوزه التركيز شويه بالنسبه للالكوحول. تعال ناخد الالكوحول كده اكزامبل. لما اقول CH3OH هنا في عندي التسميه حسب الكومن نيم. الكومن نيم بيبقى الالكايل الموجود زائد كلمه الكحول، بينما الايوباك بناخد الالكان كورسبوندينج الكان ريبليسز الاي باي او ال الكانول الكانول. طيب ناخد كده اكتر من اكزامبل ونشوف سي اتش 3 او اتش. طيب لما اجي اقول الكومن نيم سي اتش 3 دي مجموعه ميثايل، يبقى هنقول ميثايل الكحول. قلنا الالكايل جروب بعدين اتاتشت ويز او ذن ادد ذا وورد الكحول. طيب بالايوباك الكورسبوندينج الكين مين ذات ذا الكين ويتش هاز ذا سيم نمبر اوف كاربون. طب مين الالكين الذي يحتوي على
1 كربون الميثان. يبقى بقول الميثان بكتبه ميثان، بشيل الايه بضيف او ال، ميثانول ميثانول. طيب سي 2 اتش 5 او اتش، الجروب دي ايثايل، يبقى ايثايل الكحول. طيب الكورسبوندينج الكين ايثان، يبقى ايثانول ايثانول. سي 3 اتش 7 او اتش بروبايل الكحول، بروبايل الكايل جروب، بروبايل بروبايل الكحول. الالكان بروبان، بروبانول بروبانول. هيبقى في تسمية أخرى لما نيجي نتكلم على أنواع البرايمري والسكندري والتيرشري الكحول. يبقى أول جروب الـ OH، الـ OH is found in الـ class A which contains OH، الـ alcohols and الـ phenol. The second group الـ formyl. formyl group كنا سميناها الألديهيد جروب. فورمايل جروب سي اتش او، سي اتش او. واتكير في الاستراكشر فورمال عشان افرق ما بينها وما بين الاو اتش يا ولاد. سي دبل بوند او و اتش، بينما الهيدروكسيل السي اتاتش تو الاكسجين والاكسجين اتاتش تو او اتش، سي او H. لكن هنا C ال H ببوند وال O بدبل بوند، عشان كده بنكتبها جنب بعض C H O وليس C O H. طيب ايه الكلاس اللي يحتوي على الالدهيد جروب او الفورمال جروب؟ الكلاس الالدهيد الالدهيدز، الكلاس الالدهيدز. طيب الجنرال فورمولا اوف الالدهيدز RCHO، مع ملاحظة التكير ان ال R دي ممكن تبقى H، ده first member اللي هو الفورمالدهايد، وممكن تبقى بنزين رينج في مركبات زي البنزالدهايد. يعني هنقول كده كمثال، ادي ال H CHO. الكومن نيم بيتاخد طبعا من الكورسبوندينج اسيد الموجود، ده بيجي من الفورميك اسيد، ده اسمه فورمالدهايد. الكومن نيم فورمالدهايد. طيب الايوباك هيبقى الكورسبوندنج الكين، باي ريبليسز الاي اوف الكين باي اي ال، الكانال الكانال. الكين كونتينز 1 كربون ميثان، يبقى ذيس از كولد ميثانال ميثانال. سي اتش 3 احنا خدنا الكومباوند ده CH3CHO لما عملنا كاتاليتيك هايدريشن للايه الايثاين، بيديني الاسيتالدهايد، الكومن نيم اسيتالدهايد اسيتالدهايد. طيب بالايوباك سهل بقى، الالكان المقابل الذي يحتوي على 2 كربون اند ريبليسز الاي باي ال، اي ال ايثانال ايثانال اند سو اون. This is a second group for my group. طيب نشوف ال third group. Carbonyl group. اللي سميناها ketonic. C double bond O و two bond C O. الكلاس اوف كيتوني جروب الكيتونز. طيب والسيمبل بتاع الكيتونز ار سي او ار، جنرال فورمولا ار سي او ار. طبعا الار تو ار may be similar may be different، ار سي او ار داش. Maybe alkyl
بي ارايف اي ار سي او ار وبرضه تو ارايز سيميلار اور ديفرنت وات ايفر ذا الكايل اور ارايل جروب. لما يبقى هنا في الارايل جروب هيبقى طبعا اروماتيك كيتونز. طيب هنشوف الكيتونز الكومن نيم برضه والايوباك. ادي اكزامبل سي اتش 3 سي او سي اتش 3 الكومن نيم اكوردنج تو الكايل جروب حسب مجموعة الألكايل الموجودة مع إضافة كلمة كيتون يعني CH3-ميثايل CH3-ميثايل يبقى ده is called dimethyl وزود كلمة كيتون dimethyl كيتون. طيب الأيوباك اللي from corresponding alkan by replaces الإي by O-N-E الكانون الكانون. طيب 1 2 3 كربون كومباوند اللي فيه 3 كربون عباره عن البروبان يبقى بروبانون بروبانون حيلي اسم دارج اسم تديشن كده اسم تجاري ده يا اولاد الاسيتون واعرف طبعا الثلاث نيمز لان احيانا يجي لي اعمل استراكشر فورمولا للاسيتون او كان يو بريبير اسيتون زي ما هنشوف ازاي نحصل عليه من السكندري الكل. يبقى دايميثايل كيتون او بروبانون بالايوباك او الكومن نيم اخر يعتبر تجاري يعني تراديشنال نيم اسيتون. طيب لو سي اتش 3 سي او سي 2 اتش 5 طب بالكومن نيم انا عندي مجموعه ميثايل وايثايل اكوردنج تو الفابيتك ايثايل ميثايل ايثايل ميثايل كيتون عفوا ايثايل ميثايل كيتون. طيب ما هنقول كده بقى بالايوباك 1 2 3 4 4 يعني بيوتان it is called بيوتانون بيوتانون this is the third function group carbonyl group CO number 4 4 كاربوكسيليك جروب سي دبل بوند او او اتش. هاي الكاربوكسيليك جروب تحتوي على كربونايل جروب سي او وهيدروكسيل جروب عشان كده بنسميها كاربوكسيليك جاي من الكربونايل جروب والهيدروكسيل جروب وتحتوي على الفانكشن جروب بتاعه الكيتون لكنها they not have the properties of كيتون والاو اتش البروبرتس اوف الكحول لكن مش خواص الكحول. وجود التو فانكشن جروب توجذر كانسل ذا افكت اوف كربونايل جروب اور ذا افكت اوف هيدروكسيل جروب هيبقى لها بروبرتس خاصه بمجموعه الكربوكسيل جروب ودي مجموعه بنسميها الاورجانيك اسيدز او الكربوكسيليك اسيد. يبقى الكلاس الكربوكسيليك اسيد كربوكسيليك اسيدز. طب الجنرال فورما للكربوكسيليك اسيد ار سي او او اتش والار زي ما قلنا تكير في الكومباوند ممكن تبقى اتش فقط ويديني الاتش سي او او اتش الفورميك اسيد ده ذا فيرست ممبر اوف اليفاتيك اسيد ممكن تبقى اي ار زي C6H5COOH بنزين رينج اتاتشد تو كربوكسيل جروب زي ما هناخد البنزويك اسيد. طيب تعال نشوف الاكزامبل والكومن نيم والايوباك. ادي اكزامبل وادي الكومن نيم وده الايوباك. هي الكومن نيم اكوردنج تو ذا سورس يا ترى احنا جايبينه منين؟ وهنشوف طبعا ناخد امثله. والايوباك فروم كورسبوندنج الكان انا قلت قبل كده يعني ايه كورسبوندنج الكان؟ الكان which contain the same number of carbon. طيب بنعمل ايه في الالكان؟ replaces
ال اي باي او اي سي، او اي سي الكانويك، الكانويك. طب تعال ناخد اكزامبل ونشوف التسميه. اول واحد اتش سي او او اتش، هي اول مره نحضر هذا الاسيد، حضرناه من الفورميكا انت، جبنا الانت فورميكا ديد انتس وحصل دراينج، حصل كراشنج، ذن ديستلد ذا برودكت فحصل ليكويد سميناه الفورميك اسيد. يبقى السورس جاي من الفورميك انت فسميناه الفورميك اسيد. لما اجي اشوف الالكين المقابل which contains one carbon ميثان، يبقى it is called ميثانويك. طيب لما نشوف CH3 COOH we get it from acetum، يبقى acetic acid، acetic acid لان احنا درسناه في شابتر 3 acetic acid. acetic acid لما نتكلم على الايوباك الكانويك 1 2 يبقى ايثان، يبقى ايثانويك. طيب لما نقول C3H7COOH متاخد من البتر بيوتريك اسيد، يبقى بيوتانويك. لما نقول المركب ده عشان ابنائنا الطلاب بيسالوا عليه كتير، C15H31COOH ده بناخده من البالم تري، بالم تري يسمى بالماتيك اسيد، بالماتيك اسيد. طب نيجي للايوبات، فبيسالني كتير مستر دلوقتي عدد الكربون 16 احنا حافظين لغايه 10، سهل معلش الكومباوند ده نحفظه، ده بيسمى 16 هيكسا ديكان، الالكان which contain 16 هيكسا ديكان، ديك يعني 10 وهيكسا يعني 6 يبقى 16. طب لما يبقى الاسيد يبقى هيكسا ديكانويك، هيكسا ديكانويك. معانا اتصال. اتفضلي. ايوه اتفضلي. الو. ايوه اتفضلي. السلام عليكم. عليكم السلام ورحمه الله وبركاته. هو انا بس كان عندي سؤال بيقول write molecular and structure formulas for an alkane obtained on dry distillation of sodium propanoate with the soda lime. معلش معلش انا اسف بشويش واحده واحده ويا ريت. هو السؤال موجود في الايفالويشن لما بعمل dry distillation للصوديوم بروبانويت، صح بنتنا؟ ايوه اخر سؤال موجود في الايفاليوشن. تمام انا اصلي انا سامع حاجه بتتكلم بسرعه بنتي فمش سامعه. هي بتقول لما بنعمل دراي ديستليشن للصوديوم بروبانويت، احنا خدنا للصوديوم اسيتيت، وانا قلت وركزت على النقطه دي وقلتها كتير جدا، نعيد تاني، هاخد صوديوم اسيتيت وبعدين نبدا نجاوب ننطلق منه على السؤال بتاع بنتنا سي اتش 3. شكرا يا بنتي، ميرسي قوي، تابعينا وان شاء الله استاذنا يرد عليكي. او او ان اي ده صوديوم اسيتيت، عشان اعمل له دراي ديستليشن يبقى بفعله مع الصودا لايم ان اي او اتش في وجود السي اي او والهيت. ها فاكره بنتنا ده كان بيديني ايه؟ بيديني الميثان سي اتش 4 وبيديني ان اي 2 سي او 3. الاحظ كويس قوي للكومباوند ده، انا بدات بسولت يحتوي على 2 كربون، بالدراي ديستليشن حصلت على الكان يحتوي على 1 كربون. دي طريقة ازاي اقلل في الكومباوند، احصل على كومباوند في عدد اقل من الكربون. يبقى بدأت ب صولت يحتوي على 2 كربون، اداني الكان يحتوي على 1 كربون. نفس الفكرة CH3 CH2 COO NA ده صوديوم بروبانويت. دي جت منين الصوديوم بروبانويت يا مستر؟ بروبونيك اسيد اللي هو سي 3، خلاص سي 3 3 كربون يبقى بروبانويك، الصوت بتاعه بيبقى اسمه ايه؟ يبقى بروبانويت. صوديوم بروبانويت هعمله دراي ديستيليشن مع الصوديوم هيدروكسيد في وجود الكالسيوم اوكسيد والهيت، 1 2 3 كربون يا اولاد، يبقى هيديني مركب فيه كام؟ فيه 2 كربون، هيديني سي 2 اتش 6 اللي هو الايثان بلس الصوديوم كربونيت NA2CO3. هي سؤال ممتاز وانا عارف موجود في الايفاليوشن
آخر بس سؤال هو please, المفروض question ان number السؤال 10. بيجي على الميثين، هل ممكن فعلا بما ان هو فاهم الطريقة يجيب على مش اي قلنا حاجة؟ هم homologous؟ خلاص homologous خلاص. أو homogeneous، يعني نفس البروبرتي اللي قلناها ونفس البريباريشن اللي قلناها في الألكين، كله يصدق على بقية الألكين في الألكين. وعلى فكرة هنلاقي إن كل الأورجانيك كيمستري كلها homologous. شكرا لحضرتك، وشكرا شكرا. لأبنائنا الطلبة اللي بيتابعونا. دايما هنكون ان شاء الله في انتظار أسئلتكم، وان شاء الله استاذنا يرد عليها. وشكرا لحضرتك يا فندم لوجودك العفو معانا. فندم، العفو. أعزائي الطلبة والطالبات، شكرا لوجودكم معانا، في انتظاركم الحلقة القادمة ان شاء الله. والسلام عليكم ورحمة الله وبركاته.